دا اسہ روایت اسے، براہوئی ادبی سوسائٹی ہرا وخت آن بنا مسنے تو ہر سال تینا سال دے نا بابت اٹ تینا پوسکن آ ہرا کہ کاریم تا مسنو گدرینگوک آ سال تا، تو اوتے کہ ارے مون پاشی دا وجہ it cake. اونا بنیادی سوب، اونا ضرورت یا گرج دادے کہ دا کتاب آتا تعارف نمے اسکا برے اور دا کتاب آک نما خواننگ کن، نما بیرہ الماری تیٹ تخنگ کن نہ، نما کہ ارے است اٹ جاگہ کیر، داتے خواننگ مرے۔ چونکہ داسہ نن نم کل چانہ کہ the social media کہ ارے ننے کتاب آتیان مچہ مر درینے۔ تو کوشش ہندادے کہ ننا اخہ در اکیڈمیک اور بلوچستان نا اخہ در ادارہ کتاب چھاپنگ اٹی ءُ، اوتے صرف ہندا خواست اٹ، امیت اٹ مون آ تینہ کہ داتے خوانوکو دو برے۔ انتئے کہ خوانوکو متو تو دا کتاب فائدہ تفک، اور دا ہر کتاب اٹی ننا تینا ڈیہہ نا، تینا وطن نا، تینا بلوچستان نا، پاکستان نا اور پورا دنیا نا انسان تا ویل آکو، ڈکھ آکو، انسان تتون مروکا خوشی و آسراتی تتون اوار ہراکہ ظلم ءِ، جبر ءِ، اوفتے اسہ نوشتوک اس جو مونی ہتیکک، انسانیت نا کاریم ءِ کیک، ہرادے پروگریسو پانہ، ترقی پسند پانہ تہ۔ تو دا بابت اٹ اسہ بلوچستان نا ہرا پن، ہرا حوالہ، ہرا کہ روشن خیالی نا بھلو علامت اسے، ملک الشعراء میر گل خان نصیر صاحب۔ میر گل خان نصیر صاحب نا دا کتاب چرک، دانا پن اٹی ہم تینا اسہ معنویت اس ارے۔ تو دادے یوسف عزیز گچکی صاحب کہ ارے، اودے مچ کرے، چونکہ نن خننہ کہ بلوچی ٹی میر صاحب نا کلیات ہم چھاپ مسنے، ولے او بنا کریسس براہوئی شاعری آن۔ تو اوفتا براہوئی شاعری خواننگ تو تعلق تخوک، دا ہمو شاعری ءِ کہ ہرا بیرہ رخشانی لہجہ نہ بلکہ براہوئی نا مچا لہجہ تا نمائندہ و شاعری سے۔ تو یوسف عزیز گچکی صاحب کن ای خواوہ کہ ضرور تاڑی خلبونو۔ منت وار۔ ارٹمیکو کتاب ای ارا وار خواننگ نا کنے کہ ارے موقع دو بس، اسہ واری اردو ٹی خواناٹ تہ، ولدا براہوئی ٹی خواناٹ تہ۔ دنکہ نم چارے ترجمہ اسہ زبان اسے نا شون اٹی، زبان ءِ مون آ دننگ اٹی کہ ارے ترجمہ نا اسہ بھلو کڑد اس مریکک، اور ہرا زبان تیٹی اخہ در ترجمہ زیات مریک، اوتا ترقی نا، شون ہلنگ نا کسک بھاز زیات مریرہ۔ تو ہندا رد اٹ براہوئی زبان اٹی جندر پن ئنا اسہ اردو نا ناول اس کہ دا ٹائما او بھاز مشہور ءِ اور اونا شش ایڈیشن داسکا چھاپ مسنو، ولے ننا خوش بختی ءِ کہ اودے اولیکو وار حسن ناصر براہوئی ٹی ہڑسانے، او دادے کہ ارے آسیاب نا پن it the کتاب ءِ صاحب۔ ای خواست کیوہ کہ دادے حوصلہ افزائی مرے دانا۔ اور دا خواست تون کہ نمے آن موکل کیوہ کہ دا کتاب آتے ضرور خوانبو، تینا زبان تے تو مہر کبو کہ براہوئی مرے، بلوچی مرے، پشتو مرے، اردو ننا کل ئنا زبان ءِ، او انگریزی دنیا نا زبان ءِ، تاکہ زبان تے تو مہر مفک، دا زبان آک شون ہلپسہ اور ننا چاہنداری مون آ بفک۔ منت وار۔